بسم اللہ الرحمن الرحیم۔ ماݨا احمداݨی حاضر تھیسے سچ ٹی وی دے دفتر، سچ نیوز پیپر دے دفتر، چیف ایڈیٹر سئیں صغیر احمداݨی سئیں، علی رضا احمداݨی سئیں، سنگت موجود ہے، کانڈھے ݙیوݨ آئے سے۔ سئیں آپ کوں کانڈھا تھیوے، دعوت ہووے، آپ ضرور تشریف گھن آسو۔ انشاءاللہ۔ سڄݨ آویں، اکھیں ٹھرن، اساں سئیں دا تانگھ رکھسوں۔ جھوک سرائیکی ثقافتی میلہ 9 فروری 2025 اڄ اتوار شام کوں دیرہ غازی خان آرٹس کونسل دے وچ تساں اساں سارے کٹھے ہوسوں۔ انشاءاللہ۔ آہدن راہ تے دید وچھیسن اکھیں، راہ تے دید وچھیسن اکھیں، ݙیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں۔ جے تئیں تساں لنگھ نہ اوسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ سئیں ڈاکٹر سکندر صاحب اپݨا پیغام ݙیسن، ولا سئیں صغیر احمداݨی سئیں کنوں پیغام گھنسوں۔ السلام علیکم سئیں، اے سرائیکی ثقافتی میلہ تھیندا پئے آرٹس کونسل ڈی جی خان دے وچ ظہور دھریجہ صاحب دی کاوشاں دے نال، تے سارے وسیب کوں، سارے دامان کوں، سارے تھل کوں، سارے روہی چولستان کوں، پورے سرائیکی وسیب کوں کانڈھا ہے سئیں، لنگھ آؤ، ایونٹ کوں کامیاب بݨاؤ۔ جیڑھے لوگ ساکوں قابض آہدن، اساں انہاں کوں کٹھا تھی کے ݙکھاؤں کہ اساں قابض نہیں، اساں دھرتی دے وارث ہیں۔ تساں آئے آوے، اساں انسانیت دے خاطر، مسلمانیت دی خاطر تہاکوں جاہ ݙتی ہئی، تے ایندا اے مطلب کوئی کہ تساں آ کے اتھاں مالک بݨ ڳئے، دھرتی دے اصل مالک اساں ہیں۔ اور انشاءاللہ ایں پروگرام دے اتے اساں ایہو ہی پیغام ݙیسوں کہ ایں دھرتی دے اصل وارث اساں ہیں اور تساں اتھاں قبضہ گیر ہو، اور اے قبضہ گیر کنے اساں نجات حاصل کریسوں، صوبہ سرائیکستان حاصل کریسوں۔ ٻہوں مہربانی سئیں ڈاکٹر سکندر ملک سئیں۔ میں ہݨ درخواست کریساں سئیں صغیر احمداݨی سئیں اپݨا پیغام ݙیسن، خاص طور تے کانڈھا ݙیسن۔ آپ میزبان وی ہن، ساݙے مہمان وی ہن۔ اساں سلام پیش کرنوں سئیں ظہور دھریجہ صاحب کوں، جنہیں اپݨی پوری زندگی سرائیکی قوم، سرائیکی وسیب خاطر وقف کیتی ہوئی ہے۔ سرائیکی دے اتے جتھاں وی، جݙاں وی کہیں حملہ کیتے، او چاہے لسانی ہے، چاہے ثقافتی ہے، ظہور دھریجہ سئیں ہمیشہ اوندا بھرپور جواب ݙیندن۔ ظہور دھریجہ سئیں خانپور، رحیم یار خان، ڈیرہ غازی خان، ملتان، ڈیرہ اسماعیل خان سمیت پورے وسیب اچ سرائیکی ادبی ثقافتی پروگرام منعقد کریندے رہ ویندن۔ ایں دفعہ ول 9 فروری کوں ڈیرہ غازی خان آرٹ کونسل اچ سرائیکی ادبی ثقافتی میلہ ہے۔ ساری سنگت کنے گزارش کریسوں ایں میلے اچ شریک تھی کے وطن نال، وسیب نال، ماں دھرتی نال تے زبان نال محبت دا ثبوت ݙیون۔ ٻہوں مہربانی سئیں۔ تیݙی شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ اللہ خوش رکھے سئیں۔ اساں انشاءاللہ تعالیٰ تانگھ رکھیسوں، آوݨ والا وقت سرائیکی وطن وسیب دا ہے، سرائیکی وطن وسیب دے نوجوانیں دا ہے۔ اساں کنوں سب کجھ کھس گھدا ڳئے، ساݙی بھوئیں کھسی ڳئے، ساݙی دھرتی کھسی ڳئے، ساݙے حقوق کھسے ڳئے اور ساݙے ملازمتاں، نوکریاں، وسائل، ہر شے تخت لاہور لٹ تے چا ڳئے۔ لیکن ہݨ وطن وسیب دے لوگ اپݨا سارا کجھ وصول کریسن، اپݨا صوبہ وی گھنسن، اپݨی شناخت وی گھنسن۔ اور جیڑھے لوگ سرائیکی نال نفرت تھیسن، انشاءاللہ تعالیٰ او نفرت دا نشانہ بݨین تے اڳوں تے وی بݨسن۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل۔ ٻہوں مہربانی سئیں۔